ڀٽشاهه ۾ عورتن جي ترقي واري صوبائي وزير Shehla Raza women police station ۾ women and child protection cell جو افتتاح ڪري ڇڏيو. ان موقعي تي ڳالهائيندي شيلا رضا چيو ته عورتن لاء پوليس اسٽيشن قائم ڪرڻ جو مقصد سندن مسئلن کي حل ڪرڻ آهي. هن چيو ته عورتن جي ترقي واري کاتي ۽ غير سرڪاري تنظيمن جي مدد سان پوليس کي به تربيت ڏيڻ سان گڏ عورتن جي حقن لاء آگاهي پروگرام پڻ جاري آهي. شيلا رضا چيو ته 5 ورهين دوران نوڪرين تي پابندي سبب ڪمپلين سيل قائم نه ٿي سگهيا، جڏهن ته هاڻ 14 ضلعن ۾ وومين ڪمپلين سيل قائم ڪيا ويا آهن. ڪه 5 سال هماري گورنمينٽ ڪو اجازت نهين ٿي جاب ديني ڪي تو هماري 29 ڊسٽرڪٽ مين نهين بن سڪي ڪمپلينٽ سيل تو جيسي جيسي ڪميشن ني اپنا اجازت هي نهين ٿي جيسي مين ني بتايا تو جب انهون ني اپني ريڪمينڊيشنز گورنمينٽ ڪو the اس پي بهت زياده فائده هوا هي اور اسي طرح جب هماري ساٿ مختلف اين جي اوز ني جڙ ڪي ڪام ڪيا تو هم اس قابل ڀي هوئي ڪي هم مختلف جگه آڪر پوليس اسٽيشنز اسٽرينٿن ڪر سڪين. صوبائي وزير چيو ته نواز شريف خوش قسمت آهي جو ميڊيا سندس بيماري بابت خبرون هلائي ٿي پر آصف علي زرداري جي طبيعت انتهائي خراب هجڻ باوجود رپورٽ نه پئي ٿئي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.